پہلے پیسہ ہونا پڑتا ہے، بعد میں انسان کی عزت بنتی ہے۔ ہاں، یہ تو وہ کہتے ہیں نا کہ پہلے مشکلات آتی ہیں، پھر آسانیاں پیدا ہوتی ہیں۔ سارے علاقے والے فضول کم لڳے ہوندے۔ نہیں، نہیں، فضول کم نہیں ہے، جیلے کم وچ تیرے کول پیسے نہ آسن، او تہانوں فضول نہ سمجھے، والا ساݙا رشتہ دار ہے۔ بالکل، اے ڳالھ اساں ٻہوں ݙٹھی ہے۔ ٻہوں مسائل لڳے ودے ہیں۔ تے شہزاد بھائی ہوݨ ویلے منڈے ہوݨ، کئی بندے ٻہوں نیگیٹو کمنٹ ݙتی بݨدے، نقصان نہیں، انہاں دی ڳالھ ہے۔ یار، شہزاد بھائی ہوݨ اچھے بندے ہیں۔ سوشل میڈیا دا کم اوکھا ہے نا، اسے مارے آہدے بھائی ہر بندے نے ملݨا، کیونکہ انسان دی اپݨی مصروفیات ہوندی ہے تے بقایا جیلے انسان فیس ٹو فیس مل تے اس لے پتہ لڳدا بھئی اڳلا بندہ کیہاں ہے۔ ویڈیو وچ ہر بندہ نظر تساں ٻہوں محبت ہے، تساں وݙے لوگ ہو، تساں ملاقات کیتی ساݙے نال۔ وݙا صرف اللہ دی ذات ہے یار، بالکل۔ اساں تاں بس ودے ہاں، اللہ دی مخلوق ہے۔ مہربانی۔ سوشل میڈیا تے پیساں دے بارے سوچ کے آئے نا، وت تساں نہ کامیاب تھیندے۔ بالکل۔ سوشل میڈیا تے تساں اے سوچ کے آؤ بھئی اساں عوام دا پیار کماوݨا ہے بس۔ نہیں، علاقے والے آہدن بھئی تساں پیسہ کماندے پئے ہو، ݙسائیندے نہیں، انہاں کوں یار کیا آکھݨا چاہسو؟ یار، علاقے والوں تاں نہیں پتہ ہوندا بھئی کتنی محنت ہے سوشل میڈیا تے، بڑی ڈھگ محنت ہے تے اللہ پاک جیلے انہاں نوں گھن آسی، یوٹیوبر بݨیسی تے انہاں نوں پتہ لڳ ویسی بھئی کتنی محنت ہے۔ ماشاءاللہ، تساں گرمی تے کھڑے ہو، تہاݙے ٻہوں وݙیاں محبتاں ہن۔ تہاکوں کتنا عرصہ تھی ڳئے مزید کم وچ؟ سانوں تقریباً تھی ڳیا، اساں 2019 شروع کیتے، 2022 چ آ کے نا ساݙا چینل تھوڑا جیہا گروتھ تھیا، گزارے دا۔ اچھا۔ تے تہاݙے زیادہ سے زیادہ فیس بک پیج تے ہن نا فالوور؟ ساݙے فیس بک تے ہن 4 ملین فالوور تے یوٹیوب تے میرے خیال ہے 5 لکھ۔ تے پیج تے تساں او مسئلہ بݨایا، تساں وچ ݙسا، ٻیا ولاگ بݨایا۔ ہاں، او ٻیا پیج بݨایا سے، بنانا پرینک 2۔ جی، او سیٹ تھی ڳئے؟ ہاں، سیٹ تھی۔ چلو ماشاءاللہ، تہاݙے ٻہوں وݙیاں محبتاں، تساں ساݙے نال ملاقات کیتی۔ او پیناڈول آلی گولی مروا ݙتا۔ بھائی جان، تساں انہاں دے چینل پیناڈول آلی گولی مارو، ݙنڈی شنڈی مارو تے سبسکرائب شبسکرائب کر ݙیو۔ بہت شکریہ، مہربانی۔ ساݙوں نکلے ساکوں اے امید کوئی نہ اتنا زیادہ تساں فرینڈلی ملسو ساݙے نال۔ اساں وݙی سلیبریٹی۔ اللہ تے بھی رکھݨی تے اپݨے آپ تے بھی بھئی انشاءاللہ جیڑھا کم ویندے پئے او تھی کے راہسی۔ جی، جی، بالکل۔ سر، آخری ڳالھ ہے بس۔ لائک کرو تے فالو کرو، سبسکرائب کرو، جیڑھی جیڑھی شے ہتھ تے چڑھدی نے او کرو۔ تے بھائی جان محنت کیتی رہو، انشاءاللہ اللہ پاک تہانوں کامیاب کرے۔ انشاءاللہ، انشاءاللہ سر، تساں ہی کافی محنت کیتی ہے، اڄ اس مقام تے وے۔ تے ہر انسان دی کوشش ہوندی ہے، بندہ تھوڑی بہت محنت کر کے بندہ کجھ، بس زیادہ سانوں مقام نہیں چاہیدا، بس ݙو وقت دی اچھی باعزت طریقے نال روٹی مل ونڄے نا سر، او کافی ہوندی ہے انسان واسطے، کیونکہ زیادہ بندے کجھ ہوندے جیڑھے زیادہ ہی مل ونڄے تے بعد تھوڑا اتلے لیول which آ ویندن، تھوڑا فخر کریندن۔ اساں تے اتنی ہووے، ݙو وقت دی روٹی مل ونڄے۔ تے سر خضر عمر نال ہی تہاݙے کافی اچھے تعلقات ہن۔ جی ہاں، جی ہاں۔ ویندے آندے رہے۔ کیہو جی پرسنالٹی ہے، سارے ویوراں کوں ݙسیسو۔ اچھے بندے ہن خضر عمر بھائی، تساں جیلے ملسو تے انشاءاللہ تہانوں آپ نوں اندازہ تھی ویسی بھئی یار کتنے اچھے بندے ہن۔ بس اے سر تساں سانوں کائے نہیں ملاوݨا کیونکہ اساں تے چلو انشاءاللہ ضرور ملیسوں، اللہ دے حکم نال ملیسوں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، تساں اتنی اپݨے قیمتی وقت دی سانوں ٹائم ݙتا ہے۔ کوئی مسئلہ نہیں۔ یہ بہت بڑی اچیومنٹ ہوتی ہے انسان کے لیے۔ یار میری تو ہݨ ٻانہہ ݙکھݨ لڳ ڳئی تھی۔ یہ چائی ودے رہندے اتنی دیر ہو گئے۔ سر بس مجبوری۔ ہݨ میرے کول توں گھن چائی گھن۔ ہاں، ہݨ بڑا۔ اچھا روزی بھائی، کئی بندے آہدن بھئی سال کھن محنت کرو تے پیسے آوݨ لڳ ویندے، جے تھی ویندے، پیسے آوݨ کے اتنا آسان ہوندے پیج تے؟ یار اگر تساں رڄ ڳئے ہیں نا، تے کیونکہ اتنی وݙی پرسنالٹی نال ملݨا نا، میݙا ہک خواب ہئی، او اڄ خواب ساݙا پورا تھیا ہے، لیکن اتنی زیادہ جانی تھکاوٹ ہے سفر دی وجہ توں، لیکن اڄ فی الحال وقت ہی فائنل سانوں سر ہوراں مل ڳئے، روزی خان ہوراں صاحب نال۔ مزید تہانوں ڈسکس کریندے ہیں اور ساݙے نال نال آسو۔ یار، ایݙی پرسنالٹی تاں کونے جتنی توں بݨا۔ ساݙے واسطے بڑی ہے۔ پتہ جیڑھا کنٹینٹ کریئیٹر ہوندا نا، اوندی زندگی تھوڑی ٹف ہوندی ہے۔ اساں اے سمجھیندے بھائی اے کوئی دنیا توں اعلیٰ نہیں۔ انہاں دی عام انساناں وانگوں ہوندین مصروفیات۔ شروع ہے، شروع ہے، شروع۔ جیویں ساݙی مصروفیات ہوندی ہیں، انہاں بھائی ہوراں دی مصروفیات ہوندی ہے۔ کافی مصروفیات سانوں اے ٹائم ݙتے نے، ساݙے واسطے سارے یار، او مسئلہ کونی ہوندا، بندہ گھر ہوندے تے مل گھندے۔ اگر شوٹنگ تے ہو یا کہیں ٻاہر ڳئے تے مجبوری ہوندی ہے، تقریباً عوام سمجھیندی بھئی ڄاݨ کے ملدی نہیں۔ او تاں اساں گھر کون ہیں۔ اچھا، ہݨ سانوں پتہ لڳے ہوئے تساں آئے ودے، اساں آ وڑے ہیں، بس اساں کہ چلو ویلے ودے مل آواں یار، اڳلے جیڑھے پرو آیا، کوئی مسئلہ نہیں۔ ساݙے منہ توں لڳدا ہے کہ سانوں 103 دا بخار ہو سڳدا ہے۔ ماشاءاللہ، تہاکوں ݙاڑھی ٻہوں پیاری لڳدی ہے، ماشاءاللہ۔ ݙاڑھی تہاکوں ٻہوں پیاری لڳدی ہے، ماشاءاللہ۔ بھائی صاحب، ایمان نال آہدا پیاں، جس ٹائم روزی بھائی ہوراں ساکوں ملن، میرا 103 والا بخار ایویں لڳے پتہ میکوں ٹیکہ لڳ ڳیا، میکوں گولیاں ݙتیاں ڳئیاں۔ شفا مل ڳئی۔ سر، شفا ہی وے تساں۔ سر ہوراں کوں ݙیکھ کے نوں سانوں شفا مل ڳئی، اساں کہ اس وجہ توں تھوڑی ویڈیو بݨا کے نوں شفا مزید، اساں ایویں جݙیں بخار تھی جی، زکام لڳ جی، سر ہوراں پیسے نال زیادہ قیمتی شے ایہو ہوندی ہن، ݙٹھے اڳلے نوں شفا مل ڳئی بخار توں۔ جی بالکل، عزت ہوندی ہے، پیسے تھوڑی ڳل ہے یار۔ تساں ساݙی ٻہوں قدر کیتی سر۔ کوئی مسئلہ نہیں۔ اللہ پاک تہاکوں عزت ݙیوے۔ اللہ پاک تہانوں ہور اساں جیڑھے ہو گئے 6 فٹ۔ روزی بھائی تنگ کھڑے ہیں۔ یہ بھی ان کی بہت بڑی یہ ہے، یعنی کہ مہربانی کہ تھوڑا جھک کے نا ہمارے ساتھ ویڈیو بنا رہے ہیں، کیونکہ روزی خان صاحب نا ادھر سے اس کا سارا قد بڑا ہے۔ قد بڑا ہے ہم سے، تو اس کے لیے ہم معذرت خواہ ہیں۔ یہ کمنٹ میں ہمیں گالی نہیں دینا کہ آپ کو تو کیمرہ پکڑنے کی وہ نہیں آئے۔ نہیں، نہیں۔ ݙا نہیں ہے، کیمرہ پکڑنے کی ݙا نہیں ہے۔ کوئی مسئلہ نہیں، چلے گا، اردو ہی چلسی، سرائیکی چلسی، زبردست سنی کیتی رہو۔ اچھا سر، کچھ لوگ کہتے ہیں کہ دو چار مہینے سے کام کر کے نا یوٹیوب یا فیس بک یا ٹک ٹاک پہ بندہ وائرل ہو جاتا ہے، کیا یہ ٹھیک ہے؟ یہ لوگوں کا جو تصور ہے۔ انسان کی سوچ ہوتی ہے اپنی اپنی، لیکن محنت کرنی چاہیے، پھر انسان آ کے وائرل ہوتا ہے۔ تو یہ ویسے باتیں، بس کتابی باتیں کہ یار 2 مہینے، 3 مہینوں میں بندہ وائرل ہو جاتا ہے۔ سر، آپ نے کب سے شروع کیا یہ یوٹیوب کا سلسلہ؟ 2019۔ 2019۔ کتنی مشکلات جھیلی گھر والوں نے؟ جس طرح ہماری بےعزتی ہوتی ہے رات کو، شام کی روٹی نا ہماری حرام ہوتی ہے انہیں ولاگ کی وجہ سے۔ یار، تو کیا ہوتا تھا ایسا؟ سوشل میڈیا کا کام ہی ایسا ہے کہ نم آیا، لیکن سر، قسم اتنی امید کونے، اساں کے دو دن ٹائم کونے۔ امید رکھݨی پوندی، کیونکہ سارا کم امید تے تھیندا ہے۔ جی، بالکل۔ لیکن سر، تساں الحمدللہ سٹار ہی۔ نہیں، نہیں یار، اے سٹار اللہ پاک تہانوں ہور سٹار بݨاوے۔ نہ، پوزے کوئی گریس ہی کوئی۔ سدھی سدھی ڳالھ کریں۔ چلو، اللہ پاک تہانوں خوش رکھے، تے سارے پر سانوں ملݨ آئے ہو۔ تے اللہ پاک تہانوں کامیاب کرے۔ تے والد صاحب میرے دے تہانوں سلام ہن۔ وعلیکم السلام، اللہ پاک تہانوں خوش رکھے تے پوری زندگی لمبی کرے تے خوش رہے تے آباد۔ سر، اتنا کو یعنی کہ التجا کرو چا بھائی، سوشل میڈیا تے کوئی عرصہ لڳدے، مینوں پتہ سویرے جے اٹھی تے کیا ہے، تیں کے کیتا ہے؟ اچھا، نہیں، اے ڳالھ ہے، چاچا جی، تساں چھوہر نال تھوڑا جیہا تعاون کرو، انشاءاللہ جیلے کامیاب تھی ڳئے تاں تساں خوش تھی ویسو۔ اے تساں بھلا بھلا ریکویسٹ کرو۔ انشاءاللہ اللہ دے حکم۔ تے ابا ہݨ گزارا کیتا کر، ایݙا بےعزتا نہ کر، اسیں منہ ݙکھاوݨے آسے پاسے ہݨ لوگ ہی کھلدے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے سر۔ سر، ویندے پئے ہک ڳالھ چلو سر پچھݨی، تساں گرمی تے کھڑے ہو ماشاءاللہ۔ تے ساݙا 2500 فالوور الحمدللہ کمپلیٹ تھی ڳئے، 2500 رہ ڳئے، تقریباً 3، 4 مہینے انشاءاللہ اساں کمپلیٹ کرݨا ساݙا چیلنج ہے۔ انشاءاللہ اللہ دے حکم نال اساں کامیاب تھیسوں۔ ٹھیک ہو ڳیا۔ تے اگر 5000 فالوور تھی ونڄے، بس ساکوں ٹائم ݙیسو۔ انشاءاللہ ضرور ݙیسوں۔ ضرور۔ سب انہاں دا پتہ کونی اساں۔ ضرور انشاءاللہ اللہ دے حکم۔ ٹھیک ہے، ٻہوں محبتاں، ٻہوں شکریہ، مہربانی، شکریہ جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے سر، مہربانی۔